تو ره موگیم او بچه، تو ره موگیم او بچه، تو تا کوسن یخ چشمه، تو تا کوسن یخ چشمه، اخی اخی خمارم. خو خماری دیگه. از بس که مخرین دیگه، هر روزه خمارین ما. والله تو ره ولدیت کوتاه بگیم که اینی خانه خراب کچالو دوزی کدم. ترشی درک دلجی کدم که می ده گیر از تو نیا، ده گیر از تو نامسلمان نیا. ما تو بسیار خراب آدمی بنده خدا. ده یک قس کچالو چیز منی، امو بنده خدا که یک متوا چیز منی دیگه کچالو. بابا چه ایر که تو خاشه ماشه نه ایسته کختا خام بنده خدا تو نامعلوم کنه. او خیره. سلام بر شما. و علیکم سلام. برادر چطوری؟ خوبین؟ بخیر. خدا خانه خراب کنه. گوشی خو سی کو یک دفعه. لاله جان تو جوره؟ جان از من. بفرما. از واجهش نگو، این چیز خیلی قوخ ده. خیگنه یا خیریم صبا دیدم او را که پسمال رفتی بلده پخته که نوش جان کی. دروغ می‌زنه. کل چی کچالویه؟ نصفش خیگنه نیه؟ نه. خیگنه تاویش هست، خبر که منده نمنده. والله خوب بیخ آدمو استین خو. امور مردم خیگنه‌ش یک هستم باید بال آمه باشه. او شما شش او خیال در خورده و ما خودم هم کور نیم موشنم. همه ایش کچالویه اینجا. بیخ از کیر کنده. اخی اخی خمارم، کلوشکاگی ندارم، کلوشکاگی ندارم. راست بگی، از کدام اینا دوزی کده؟ این انزی مینه آورد، انزی یک چند پتی است. خبر از ما چوب از تو، بزارم زی کچالو، بزارم زی کچالو. انزی تنها زمینا؟ آره، آره، این انزی. همون دو پتی که هسته؟ آره. امی نفری رو برو است خونده کچالو، است خونده کچالو. امی یک روزه یا نه هر روزه میرین؟ تو ره موگیم او بچه، تو ره موگیم او بچه، تو تا کوسن یخ چشمه، تو تا کوسن یخ چشمه، اخی اخی خمارم. خو خماری دیگه. از بس که مخرین دیگه، هر روزه خمارین ما. والله تو ره ولدیت کوتاه بگیم که اینی خانه خراب کچالو دوزی کدم. ترشی درک دلجی کدم که می ده گیر از تو نیا، ده گیر از تو نامسلمان نیا. ما تو بسیار خراب آدمی بنده خدا. ده یک قس کچالو چیز منی، امو بنده خدا که یک متوا چیز منی دیگه کچالو. تو یک ده سر از تو زکات نمیا. دیدی شما منی. اینجا ما نامسلمانیم؟ او ابی زای دیگه دوری زوداد نکو، پروا ندرو. دروغاش که بخیش تو می‌گفتی، می‌گفتی خیلی نه، این مو تا قوخ. ما چیز کار می‌کردم، اندوال ما، رفیق ما، یگو روز که ما ده کو مار بکنه، امو مار پشت کردم ایره، ما بخاطر دروغ زدم. تو ده دل خو نگر، یال نوش جان کو کچالو که خوب فهمیدم که شو روبه روبه‌ش دیگه ما ده کوره ته چیز خدا نیم. بوخر حال دنیا رو ببر. او بچه که راست کنه هیچ به خدا. عادتیم بد میشه، عادتیم بد میشه. ما که سرنم این کچالو از ما ممکن چری یا ایت خشک میشه. سرنم که یک دنه پورته نکته. خشک شما می‌کنید سرش میرید، ام بقیه‌ش به جای شیخ منی. یا لیم او دوز فراد دیگه. او کسته کود نمیدی، انبار نمیدی، در زمین ریک کسته کچالو می‌چینی، به خیر خدا جایره مبره بانشت پای چیپونو بربوچه. مو کچالو مو ایتر بود، انخسی بود، انخسی بود. امیت کچالو ده بامیان نمشه، تو دم زمین نمشه، دمی زمین ریک تو مانشت پای مونی ما بخورد. ما غلیطی رو کم کو، ما اینو بخور دیگه توره نگی. مو چپنو که زیاد اعصاب ماصاب نداری. تو که اعصاب نداری، مال از ما دوزینی، ما قدر اعصاب درو. ای بابا.